تملكنا منها شيئا، وإذا فعلت ذلك بنا فكن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم كن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم كن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه. اللهم أرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. يا حي يا قيوم برحمتك نستغيث. يا حي يا قيوم برحمتك نستغيث. يا حي يا قيوم برحمتك نستغيث. أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين، ولا تنز منا صالح ما أتيتنا. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به. واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم إنا نسألك فعل الخيرات وترك المنكرات وحب المساكين، وأن تغفر لنا وترحمنا. وإذا أردت بقوم فتنة فتوفنا غير مفتون. اللهم ألهمنا مراشد قلوبنا وعيذنا من شرور نفوسنا. اللهم ألهمنا مراشد أمورنا وعيذنا من شرور نفوسنا. اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين. اللهم آتنا أفضل ما تؤتي عبادك الصالحين، وآتنا أفضل ما تؤتي الناس من المال والأهل والولد غير ضال ولا مضل. اللهم إنا نسألك رضاك والجنة. اللهم إنا نسألك رضاك والجنة. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من غضبك والنار. اللهم إنا نعوذ بك من غضبك والنار. اللهم إنا نعوذ بك من غضبك والنار. ربنا وفقنا لما تحب وترضى من القول والعمل والفعل والنية والهدى، إنك على كل شيء قدير. اللهم أقبل بقلوبنا إلى دينك، وأقبل بقلوب كافة المسلمين إلى طاعتك. اللهم أقبل بقلوبنا إلى دينك، وأقبل بقلوب كافة المسلمين إلى طاعتك. اللهم أقبل بقلوبنا إلى دينك، وأقبل بقلوب كافة المسلمين إلى طاعتك. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم وجعلنا منهم. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم وجعلنا منهم. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم وجعلنا منهم. اللهم أيد الإسلام وأنصاره. اللهم أيد الإسلام وأنصاره. اللهم أيد الإسلام وأنصاره وأذل الشرك وأشراره. اللهم أذل الشرك وأشراره. اللهم أذل الشرك وأسرارا. إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم اكفناهم بما شئت. اللهم اكفناهم بما شئت. اللهم اكفناهم بما شئت. اللهم احفظنا المسلمين من كل بلاء الدنيا وعذاب الآخرة. اللهم احفظنا المسلمين من كل بلاء الدنيا وعذاب الآخرة. اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم، ونعوذ بك من شر ما استعاذك منه نبيك محمد صلى الله عليه وسلم. أنت المستعان وعليك البلاغ، ولا حول ولا قوة إلا بالله. اے اللہ ہماری مغفرت فرما. تیرے دربار میں اقراری مجرم ہیں. یا اللہ ہم تو تیرے پاک دربار میں اقراری مجرم ہیں. ہم کو اپنے جرموں کا اقرار ہے. اے اللہ ہماری اور پوری امت کی پوری مغفرت فرما. ہماری اور پوری امت کی پوری مغفرت فرما. اے اللہ امت کی مغفرت فرما. امت پر سے اپنی ناراضگی کو اٹھا لے. یا اللہ ہم امت پر سے اپنی ناراضگی کو اٹھا لے اور موجبات مغفرت اور موجبات رحمت ہم پوری امت کی زندگیوں میں قائم فرما دے. اے اللہ ہمیں وہ خیر عطا فرما دے جو آپ اپنے نیک بندوں کو دیا کرتے ہیں. ہمیں ان تمام شرور سے، ان تمام فتنوں سے
ان تمام بلاؤں اور آفتوں سے ہماری حفاظت فرما جسے آپ اپنے نیک بندوں کی حفاظت فرماتے ہیں۔ اے اللہ ہماری مدد فرما۔ اے اللہ آپ نے ہم کو اس کام کی توفیق عطا فرمائی ہے، اے اللہ اس کام کو ہمارے لیے آسان فرما، ہماری طرف اس کو قبول فرما، اس میں آنے والی تمام رکاوٹیں تمام دشواریاں اپنے قدم سے دور فرما دے اور اس کام میں بھی اور دین کے تمام کاموں میں آسانیاں پیدا فرما دے، اپنی تائید سے معیت فرما دے، اپنی مدد سے منصور کرا دے، مساجد کو مدارس کو تمام دینی کاموں کو اپنی مدد سے یا اللہ مالا مال فرما دے اور اپنی حفاظت سے محفوظ فرما دے۔ جتنی محنتیں دین کے لیے ہو رہی ہیں اور جتنی خدمتیں دین کے لیے ہو رہی ہے، اے اللہ ان تمام محنت کرنے والوں کو اپنے مقبول بندوں میں داخل فرما، خدمت